وصوم رمضان۔ اے بوتن سے۔ چارمی چیز، چارمی چیزے کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتا، الخمس من المغنم۔ مال غنیمتے کہ اللہ شمارا داں، آئی پنچکا در کنت پہ اللہ و اللہ رسول مصرف، ہما جہاں کہ اللہ و اللہ رسول حکم دات۔ انما الصدقات للفقراء والمساكين والعاملين عليها والمؤلفة قلوبهم۔ بلاہیں فہرستے۔ ہر کہ وتی علاقہ و دمگے مال غنیمتے کہ چہ آئی دستا کیت، آئی پنچکا بگیشینی۔ آ دگہ ہما پیم کہ اللہ و اللہ رسول رہنمائی کرتا، ہما مطابقہ تقسیم بکن تو بہر بکن۔ چونکہ ادا باز بحث ہیں، ادا حج بیان نی، ادا کہ یک اہم رکنے آئی سرا، روایتانی تہا کہتے ہیں کہ دگہ جاگہ آن حضرت صلی اللہ علیہ وسلم آئی وضاحت فرمائیتا۔ اور پدا حج ءَ را دگہ یک مسئلہ ہم ہست کہ من استطاع الیہ سبیلا۔ و ہمے پیما آن حضرت صلی اللہ علیہ وسلم اے وفدارا، اے گلارا و گروہارا اللہ دین تعلیم دات و آیانا آ کاری کہ کنگی اتش فرماتنت۔ و مسلمان ہے، وتؤتوا من المغنم الخمس، وتؤتوا الخمس من المغنم، وتؤتوا الخمس من المغنم، چہ مال غنیمت ءَ پنچکا کہ دگہ ایک مسلمان کار اللہ راہ جہاد ہے۔ تا مسلمان مجاہد ہے، سری چست ہے۔ جہاد وقتی کہ چہ آئی برنامہ و چہ آئی دیما و منزل و مقصدا کہ درخت شتا، وقتی کہ آئی زہم وتی جپتا شت، اودا زہم زنگران و کنٹ بوان بیت، ادا زہم واہند ہم شل بوان و بے ہمت بوان و نزور بوان و آخرا چیر ترانی بیت۔ اے امت اعلاء کلمت اللہ ذمہ دار ہیں۔ و ہر کجا اعلاء کلمت اللہ پہ منت و پہ وازمندگی نبی۔ صلاح الدین ایوبی رحمت اللہ علیہ اسلامی تاریخ فاتحانی تہا چہ صحابہ کرام و بعد مزنیں نامے، بلاہیں نامے۔ صحابہ کرام شان دگر گناہ و کس مٹ و درور بوت نہ کن، بلے رندی قرن و دہر و زمانگانی تہا صحابہ مشن و راہ سر روگ تہا اگر چاریں، صلاح الدین بلاہیں نام۔ صلاح الدین گوشگے کہ من نہ گوشاں اسلام پہ زہم زورا دنیا یا تالان بوتا۔ و اے گپا کس نہ گوشی۔ بلے من اے چیزا زاناں کہ پہ اسلام و امت حفاظت زہم ضروری ہے۔ ہاں۔ دومی، ایک انسان تہا ایک حیوانیتی ہم ہا۔ انسان تہا یک حیوانیتی ہم ہا، حیوانی رسم رواجی۔ انسان تہا ہمیشہ کہ چہ یک یک پترسی، ارا قدر دنت، چہ یک یک مترسیت، ارا بے عزت۔ اے نہ کہ بلی تئی حالت سر بے عزتی کا، زند موقع ہی نہ دنت۔ حالانکہ مارا اسلام تعلیماتانی تہا اے چیز اجازہ نیست۔ اے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ اللہ رب العزت انسانیت اصل مقام و منزل و برزترین ٹل و برج سرا سر کرتو، ارا ہما مقام و شان داتا کہ لقد كان لكم في رسول الله أسوة حسنة۔ شما اگر پہ وتا نمونہ لوٹ، ما وتی زندہ چون بگوازین، لقد كان لكم في رسول الله۔ اور حقیقت اش کہ پر شما ہستیں اللہ رسول زندگی، آئی عمل، آئی امن، آئی جنگ، آئی تجارت، آئی لوگی زندگی، آئی چاگرد پہازی، آئی پہ ہر طبقہ انسانا یک رہشونی۔ پہ یک غریبے ہم رہشون، پہ یک دولتمندے ہم رہشون، پہ بادشاہی ہم رہشون و رہبر، پہ رعیت ہم رہشون۔